ہن جھوک تے مچ بھڑ مچ ہاسے، دھوں دکھدے ہن بھائیں ٻلجاں ہن۔ ساکوں یاد اے لوڳ دے موسم وچ ڳئیں آپے چر چر ولجاں ہن۔ اے وی یاد اے، تیکوں یاد اے لوڳ دے موسم وچ ڳئیں آپے چر چر ولجاں ہن۔ تیݙی جھوک جاں ٻیریں ہر واری، تیکوں یاد اے ڄیٹھیاں پھلجاں ہن۔ توں ڳئیں اقبال تاں کجھ کائنی، تیکوں پار ونڄݨ جاں جلدیاں ہن۔ واہ واہ۔ السلام علیکم دوستو، المنظور نیوز چینل دے پروگرام فن اور فنکار دے نال میں ہاں تہاݙا میزبان اشفاق سر، میݙے نال تکنیکی معاون یحییٰ خان بزدار۔ سارے دوستیں کوں امید ہے اڄ والا اے پروگرام زبردست، سپیشل طور تے جیڑھا اساں پیش کریندے پئے ہیں تو پسند آسی۔ ݙیہدے پئے ہو ساݙے نال دوست موجود ہن۔ اساں اڄ فطرت دے حسین نظارے ݙکھاوݨ سانگے اساں ہک دمان دھرتی دی ہک وسوں دا انتخاب کیتے، جتھاں اساں سارے دوست اڄ موجود ہیسے۔ اڄ دا اے ساݙا فن اور فنکار سپیشل فن اور فنکار ہوسی۔ ساݙے نال جیڑھے دوست تونسہ دی دھرتی دے سریلا رنگ پیش کرݨ واسطے ساݙے نال موجود ہن سئیں فضل راجہ صاحب۔ انہاں دا میں تعارف، جیویں پہلے تہاکوں ݙسیندا ٻیٹھاں جو ہک فن اور فنکار ہی سپیشل ہی ساکوں ٹائم ݙتے نے، انہاں دیاں محبتاں ہن۔ انہاں دے نال جیڑھے اڄ دوست ڈھولک تے سنگت کریندے پن استاد حضور بخش صاحب۔ اساں ݙوہائیں دا بلکہ پوری سنگت دا شکریہ ادا کریندے اپݨے چینل دی طرفوں۔ تے میں امید کرنا دوستیں کوں اے اڄ دا فن اور فنکار سپیشل ضرور پسند آسی۔ دوستو، اساں تہاݙا ٹائم کھنے بغیر اپݨے پروگرام ایں فن اور فنکار سپیشل کوں شروع کریندے ہیں۔ سب توں پہلے میں فضل راجہ صاحب تہاکوں اپݨے ایں پروگرام، خصوصاً ایں جیڑھا اڄ سپیشل پروگرام اساں کریندے پئے ہیں، تہاکوں میں ست بسم اللہ آہدا سئیں۔ بڑی مہربانی سئیں۔ تساں ٹائم ݙتے سئیں اپݨے قیمتی وقت وچوں۔ فضل بھائی، اے ݙسیسو، تساں اے گانے بجانے دا شوق کتنی عمر ہئی اے شروع تھیا تہاکوں؟ اے اشفاق سر صاحب، تقریباً میں لگ 22، 21، 22 سال تھیندے پئے۔ اچھا، واہ واہ۔ جی ہاں، ہک کالج لائف وچ۔ اچھا۔ شوق ہوندا۔ جی جی۔ بہت ہی کلاساں ہی لڳدیاں ہن کالج وچ۔ اوں ویلے مطلب ہے تہاکوں ترنم وچ کلام آکھݨ دا، پڑھݨ دا صرف ترنم وچ، ہارمونیم دے بغیر گاندے۔ نہیں، ہارمونیم تو ظاہر ہے بعد وچ جیڑھے ویلے باقاعدہ ہی شعبے چ آئے ہو تساں۔ محبتاں سئیں۔ تے اے ہݨ سلسلے جاری ہن پئے۔ استاد محترم دا ذکر ہی تھی ونڄیا سئیں اتھائیں۔ ہاں، میݙے استاد محترم سئیں فاروق محرم صاحب ہن۔ واہ، ماشاءاللہ، ٻہوں وݙے فنکار ہن سئیں، گلوکار ہن، انہاں دا اپݨے گائیکی دے وچ ناں ہے۔ بے شک۔ تے ساݙے ناظرین کوں بلا تاخیر اڄ ایں فن اور فنکار سپیشل وچ منڈھ وچ کیا سݨیندے ہو سئیں؟ ہاں، سیف اللہ آصف صاحب دا کلام ہے سئیں۔ بسم اللہ سئیں۔ اوندے کول پہلے ہک بند رشید اشتر صاحب دا۔ بسم اللہ سئیں، بسم اللہ۔ جیکوں کھیݙ بݨا کے توڑ سٹی، میݙے ڳالھے ٻالن آلھݨے وچ۔ واہ۔ ہک منٹ چ کر برباد چھوڑی، میݙے گزرے سالن آلھݨے وچ۔ تیݙے کیتے مٹھ ہئی ککھیں دی۔ ہائے ہائے، واہ۔ میݙے عیب امالن آلھݨے وچ۔ تیݙے کیتے اشتر کاں ہن پئے، میݙے قیمتی لالن آلھݨے وچ۔ آہا، واہ، واہ، واہ۔ سینگی میݙا بوچھݨ ہیوی، سینگی میݙا بوچھݨ ہیوی، بوچھݨ دی ڳنڈھ چھلڑے ہیوی، سینگی میݙا بوچھݨ ہیوی، سینگی میݙا بوچھݨ ہیوی، بوچھݨ دی ڳنڈھ چھلڑے ہنی، ٻیریں دے بس کنڈڑے وی نئیں، ٻیریں دے لڑ ولڑے ہنی، سینگی میݙا۔ سینگی میݙا بوچھݨ ہیوی، بوچھݨ دی ڳنڈھ میوے ہنی۔ سینگی میݙا بوچھݨ ہیوی، بوچھݨ دی ڳنڈھ کندھ میرے ہنی، کئی ون پاون مندراں ہنی، کئی ون پاون مندراں ہنی، کئی ون پاون تھیرے ہنی۔ سچے کوڑے دی پرکھ رکھ، کوڑے سچے دی پرکھ رکھ، کھوٹے کھرے رلڑے ہنی۔ سینگی میݙا بوچھݨ ہیوی، سینگی میݙا۔ سینگی میݙا بوچھݨ ہیوی، بوچھݨ دی ڳنڈھ خوشبو ہیوی۔ سینگی میݙا بوچھݨ ہیوی، بوچھݨ دی ڳنڈھ خوشبو ہیوی۔ کملی تاں نئیں سب ڄاݨدی، کملی تاں نئیں سب ڄاݨدی، کتھ کھݙ ہیوی، کتھ کھوہ ہیوی۔ ونڄݨا وی ہئی، ولݨا وی ہئی، ونڄݨا وی ہئی، ولݨا وی ہئی۔ سیدھے ہنی، ولڑے ہنی، سینگی میݙا بوچھݨ ہیوی، سینگی میݙا۔ سینگی میݙا بوچھݨ ہیوی، بوچھݨ دی ڳنڈھ کنجیاں ہنی۔ سینگی میݙا بوچھݨ ہیوی، بوچھݨ دی ڳنڈھ کنجیاں ہنی۔ بھاڳیں بھرے ویڑھے اندر، بھاڳیں بھرے ویڑھے اندر، ستراں سبھے سنڄیاں ہنی۔ اے کجھ میݙے بھاڳے ہنی، اے کجھ میݙے بھاڳے ہنی، اے کجھ میݙے پلڑے ہنی۔ سینگی میݙا بوچھݨ ہیوی، سینگی میݙا۔ سینگی میݙا بوچھݨ ہیوی، بوچھݨ دی ڳنڈھ کورا ہیوی۔ سینگی میݙا بوچھݨ ہیوی، بوچھݨ دی ڳنڈھ کورا ہیوی۔ رستے اونہی میں ٹر پئی، رستے اونہی میں ٹر پئی، آصف جتھاں ٹورا ہیوی۔ ونگاں میݙیاں سانجھاں ہنی، ونگاں میݙیاں سانجھاں ہنی، کانٹے میݙے کلڑے ہنی۔ سینگی میݙا بوچھݨ ہیوی، سینگی میݙا بوچھݨ ہیوی، بوچھݨ دی ڳنڈھ چھلڑے ہنی۔ ٻیریں دے بس ڳنڈھڑے وی نئیں، ٻیریں دے لڑ ولڑے ہنی۔ سینگی میݙا بوچھݨ ہیوی۔ واہ، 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 واہ۔ ٻہوں خوبصورت رنگ پیش کریندے پن سیف اللہ آصف سئیں دا کلام سݨیندے پن۔ خواجہ راجہ صاحب سئیں ساݙے نال جیڑھے دوست خصوصی طور تے اڄ ایں فن و فنکار سپیشل شریک تھئن سئیں، میں انہاں دے ناں ݙسیندا ڄلاں۔ فوجی غلام عباس صاحب ساݙے نال موجود ہن، آفتاب عطا بزدار صاحب، ملک آصف منصور صاحب، بھائی مشتاق حسین، کاشف منگلا صاحب تے آکاش حیدر صاحب۔ سارے دوستیں دیاں ڈھیر ساریاں محبتاں جیڑھے ایں ساݙے خصوصی پروگرام وچ ساݙے نال موجود ہن، شریک ہن۔ تساں ݙیہدے ٻیٹھے ہو ناظرین سارے دوستیں کوں۔ تے میں اپݨے ناظرین کوں اے وی ݙسیندا ڄلاں، ساݙے پیج کوں جتھاں لائک کریندے ہو، یوٹیوب تے ونڄ کے المنظور نیوز HD کوں سرچ کریندے ہو، اتھاں گھنٹی دے نشان تے زور ضرور ݙتا کرو۔ ساکوں اڄ آلے ایں پروگرام دے بارے ضرور کمنٹس کریسو، ݙسیسو اڄ آلا اے سپیشل پروگرام تہاکوں کیویں لڳے۔ تے میں فضل راجہ صاحب تہاݙے کولوں ہݨ اے پچھدے ہیں، ظاہر ہے ساݙے گلوکار دوست یا نویں سکھݨ آلے جیڑھے گلوکار ہن، استاد یا سینئر لوکاں کولوں کجھ آہدن سکھوں اساں۔ جی، جی، بالکل۔ تے اے کتنے سر ہوندن سئیں، یا ساݙے جیڑھے سرائیکی سنگر ہن خاص کر کتنے سریں چ ڳاندن؟ سر جی، اے کائنات جیڑھی ہے نا، کائنات دی موسیقی، جی۔ کائنات دی جتنی ہے، اور راڳ نال جیڑھی چیز دا تعلق ہے، اوندا تعلق ست سراں نال۔ ست سراں نال۔ جی۔ سرائیکی خاص کر فنکار ستیں سریں تے عبور حاصل کرن؟ جی ہاں، بالکل ڳاندن سئیں۔ اچھا۔ تے کجھ ایویں سریں دے ناں ایویں کوئی ساݙے ناظرین کوں، کومل سر جیویں یا تیور سر، ایں سٹائل دے کوئی؟ سر، سر جی، سر دا ناں تاں نہیں ہوندا، راڳ دے ناں ہوندن۔ راڳ تاں الڳ شے ہے۔ جی، جی ہاں۔ جیویں اے ذکر آندے کومل سر دا، تیور سر دا۔ جی، جی ہاں، کومل تیور دا ہوندن سر۔ ہاں۔ جی ہاں۔ تے تساں زیادہ کیڑھے راڳ اچ ڳاندے ہو؟ جیویں راڳیں دا اگر حوالہ ݙیوں تاں۔ راڳ جوڳ وغیرہ سر زیادہ استعمال تھیندی ہے۔ پسندیدہ راڳ ہے تہاݙا؟ موسیقی دے وچ زیادہ استعمال جوڳ تھیندی ہے، جوڳ زیادہ ڳاندن۔ واہ، واہ، واہ۔ تے تقریباً میݙا ویسے اپݨا جیڑھا شوق ہے، میں غزل زیادہ پسند کریندا ہاں۔ ہاں، بہترین سئیں تہاݙا انتخاب ہے۔ سارے ناظرین کوں بلا تاخیر کوئی ٻئی غزل سݨا ݙیو۔ جی، بالکل سئیں۔ اے اشرف رافت صاحب دی غزل ہے سئیں۔ واہ۔ تہاݙے علاقے دے بڑا سوہݨا لکھݨ والے شاعر ہن۔ انہاں دی نویں غزل ہے۔ بسم اللہ سئیں۔ سک سجھ دے وانگوں سیک ݙیوے، میݙا سینہ جلدے ہاں ݙلدے۔ واہ۔ ہݨ مونجھ دے یار مدامیں توں، میݙا ذہن وی ٻلدے ہاں ݙلدے۔ واہ، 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 واہ۔ جیڑھا پار دو ویندے ولدا نئیں۔ ہائے، ہائے۔ نہ ولدا ولدے ہاں ݙلدے۔ جݙاں اشتر تیݙے بھالے دا، سجھ روہ دو ڈھلدے ہاں۔ واہ، واہ، واہ۔ پندھ پیریں دا کر ڳیا ہامی، پندھ پیریں دا کر ڳیا ہامی، عشق والے نگر ڳیا ہامی۔ پندھ پیریں دا کر ڳیا ہامی، عشق والے نگر ڳیا ہامی۔ میݙا پھلیں طواف کیتا ہا۔ واہ، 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 واہ۔ میݙا پھلیں طواف کیتا ہا، میݙا پھلیں طواف کیتا ہا، میں تاں خوشبو دے گھر ڳیا ہامی۔ عشق والے نگر ڳیا ہامی۔ ہجر دی بھا کھڑی ہے رستے تے۔ ہجر دی بھا کھڑی رستے تے، ہجر دی بھا کھڑی ہے رستے تے۔ اوکھیں سوکھیں گزر ڳیا ہامی۔ واہ واہ۔ عشق والے نگر ڳیا ہامی۔ آہا، واہ۔ توجہ کریسو شعر تے، سر صاحب۔ ارشاد صاحب، ارشاد۔ واہ واہ۔ اپݨے مرݨ دا خوف نہیں کھاندا۔ واہ واہ، واہ واہ۔ اپݨے مرݨ دا خوف نہیں کھاندا، اپݨے مرݨ دا خوف نہیں کھاندا، پر نکھیڑے کوں ݙر ڳیا ہامی۔ واہ واہ۔ پر نکھیڑے کوں ݙر ڳیا ہامی، عشق والے نگر ڳیا ہامی۔ واہ واہ۔ اپݨے اندر کوں پھلورے می۔ واہ واہ۔ اپݨے اندر کوں پھلورے می، اپݨے اندر کوں پھلورے می۔ توڑ اللہ دے گھر ڳیا ہامی، توڑ اللہ دے گھر ڳیا ہامی، عشق والے نگر ڳیا ہامی۔ عشق ایجھا سخی ہا رافت سئیں۔ واہ واہ، واہ واہ۔ عشق ایجھا سخی ہا رافت سئیں، عشق ایجھا سخی ہا رافت سئیں۔ میں وی کشکول بھر ڳیا ہامی، میں وی کشکول بھر ڳیا ہامی، عشق والے نگر ڳیا ہامی، پندھ پیریں دا کر ڳیا ہامی، عشق والے نگر ڳیا۔ واہ واہ، سئیں خوبصورت غزل پیش کریندے پئن سئیں فضل راجہ صاحب۔ اچھا فضل راجہ صاحب، اے ݙسیسو، پہلا کوئی سٹیج پروگرام یاد ہے؟ جیویں شادی بیاہ دے پروگرام خاص کر؟ جی ہاں، بالکل یاد ہے سئیں۔ میرا کتھاں تھیا سئیں؟ پہلا پہلا پروگرام میرا تھیا سر تہاݙے علاقے اچ جلو والی۔ اچھا۔ جتھاں میں ہارمونیم آپ پلے مطلب اے سارے ناظرین بڑے دور دراز پورے پاکستان چ ݙیہدے رہندن۔ تحصیل تونسہ شریف دا ہک قصبہ ہے جلو والی، اتھاں تہاݙا پہلا پروگرام تھیا۔ جی، بالکل سئیں۔ کیویں لڳا سئیں پہلا پروگرام؟ ٻہوں اچھا سئیں۔ واہ، واہ، واہ۔ اچھا لڳا تاں اڄ ݙینہہ تک ڳاندے آندے ہیں سئیں۔ واہ، واہ۔ اے شوق جاری ساری ہے۔ جی ہاں، بالکل سئیں۔ محبتاں سئیں۔ اچھا، میں جتھاں پہلے دوستاں دا ناں ݙسیے جیڑھے ساݙے نال موجود ہن، کجھ ایجھے دوست ہن جیڑھے ساݙے پروگرام دی ہر ہفتے تانگھ اچ ہوندن، خصوصی طور تے انہاں دا میں شکریہ ادا کرنا۔ ہمایوں بزدار، اپݨا جاوید خان کلاچی، قاری خان کلاچی، حماد خان دستی، اللہ داد خان دستی، ڈھیر سارے، ٻئے سارے، ٻہوں سارے دوست جیڑھے بلوچستان توں خاص کر لوک انتظار اچ ہوندن ساݙے پروگرام دی۔ اڄ آلا میں پروگرام دوستو تہاکوں ضرور گزارش کریساں، ݙیکھسو وی سہی، ساکوں کمنٹ ضرور کریسو، ایکوں شیئر وی ضرور کریسو۔ اچھا ساݙے ناظرین، تسیں ہݨ کیا سݨیندے ہو؟ کوئی گیت سݨا ݙیندے ہیں سئیں۔ بسم اللہ سئیں، جی۔ بلا تاخیر سݨاؤ سئیں، ساݙے ناظرین تانگھ اچ ہوندن۔ نا، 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 وے رانجھݨ نا، تیکوں چھڑیندے نا۔ آہا، واہ۔ نا، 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 وے رانجھݨ نا، تیکوں چھڑیندے نا۔ منتاں کریندے ہاں، ترلے کریندے ہاں، جیڑھا بندہ آکھے، اوہو ٹور انیندے ہاں۔ نا، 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 وے رانجھݨ نا۔ میکوں چھڑیندے نا۔ جھݨکاں وی ݙیندے ہو، بکھ چا پرتیندے ہو، اللہ واسطے سوچو کیوں جڳ ہسیندے ہو۔ واہ، واہ، واہ۔ جھݨکاں وی ݙیندے ہو، بکھ چا پرتیندے ہو، اللہ واسطے سوچو کیوں جڳ ہسیندے ہو۔ اعتبار وی ݙیندے ہاں، جیڑھا بندہ آکھے، اوہو ٹور انیندے ہاں۔ نا، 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 وے رانجھݨ نا، تیکوں چھڑیندے نا۔ ݙردا بھلا کوݨ اے، سݨدا صدا کوݨ اے، ذرا سوچ سہی رانجھݨ تیݙے سوا کوݨ اے۔ ݙردا بھلا کوݨ اے، سݨدا صدا کوݨ اے، ذرا سوچ سہی رانجھݨ تیݙے سوا کوݨ اے۔ سر کوں جھکیندے ہاں، جیڑھا بندہ آکھے، اوہو ٹور انیندے ہاں۔ نا، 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 وے رانجھݨ نا، واہ، واہ۔ تیکوں چھڑیندے نا۔ بندے ٹریندے ہاں، واہ۔ ہتھ پیرے لیندے ہاں، تیݙے باجھ نبھ سڳدی، وقت ونڄیندے نا۔ واہ، واہ، واہ۔ بندے ٹریندے نا، ہتھ پیرے لیندے ہاں، تیݙے باجھ نبھ سڳدی، وقت ونڄیندے نا۔ ہتھ جوڑ منیندے ہاں، جیڑھا بندہ آکھے، اوہو ٹور انیندے ہاں۔ نا، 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 وے رانجھݨ نا، تیکوں چھڑیندے نا۔ اکھیاں ملاوے نا، اکا ترس وکھاوے نا، غلطی عمران ہووے، بے شک الواوے نا۔ اکھیاں ملاوے نا، اکا ترس وکھاوے نا، غلطی عمران ہووے، بے شک الواوے نا۔ ڳل پئے مکلیندے ہاں، جیڑھا بندہ آکھے، اوہو ٹور انیندے ہاں۔ نا، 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 وے رانجھݨ نا، تیکوں چھڑیندے نا۔ واہ، واہ، واہ۔ نا، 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 وے رانجھݨ نا، تیکوں چھڑیندے نا۔ نا، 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 وے رانجھݨ نا، تیکوں چھڑیندے نا۔ واہ، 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 واہ۔ خوبصورت رنگ پیش کریندے پئے ہن سئیں فضل راجہ صاحب، نا، نا وے رانجھݨ نا، تیکوں چھڑیندے نا۔ تے میں ہک دفعہ ولا اپݨے انہیں دوستیں دا جیڑھے ساݙے نال اڄ موجود ہن، انہاں دا شکریہ ادا کراں۔ خصوصی طور تے یحییٰ خان بزدار صاحب دا، آفتاب عطا بزدار سئیں دا، سئیں ملک آصف منصور صاحب دا، فوجی غلام عباس صاحب دا، فضل راجہ صاحب دے دوست کھر بزدار توں پروگرام کوں ݙیہدن، ڈاکٹر عمر دراز انجم صاحب دا، سئیں مشتاق حسین صاحب دا، کاشف منگلا صاحب دا تے سئیں آکاش حیدر صاحب دا۔ انہیں سارے دوستیں ساݙا اڄ ساتھ ݙتے ایں پروگرام سپیشل واسطے، میں انہاں دا دل دے گہرائیں نال شکریہ ادا کریندا سئیں۔ تے ساݙے دوست، بھائی منظور صاحب، صوبیدار نظر حسین ساݙا پروگرام ݙیہدن، او آہدن ساکوں ضرور محبتیں یاد کرائے۔ بھائی منظور صاحب، تہاݙی نذر کرینداں جو میں 100 واری سݙ، ہک وار نہ سݙ، تیݙے کم آسوں بیکار نہ سݙ، بس مکدی ڳالھ مکا دلبر، یا ہاں نال لا یا یار نہ سݙ۔ اور بھائی منظور صاحب، جے یار سݙیندیں ملیا کر، ہووے تار سمندر ٹھلیا کر، میݙا ݙیکھ سحر ہاں ٹھر ویندے، میݙو ݙیکھ کرائیں بس کھلیا کر۔ واہ۔ فضل راجہ سئیں، ایویں کھلدیں کھلدیں ساݙے پروگرام کوں اساں مکیوے والے پاسے گھن آئے، ٹائم پورا تھیا ساݙے پروگرام دا۔ آخر تے ساݙے ناظرین کوں کیا سݨیندے ہو سئیں؟ آخر تے سئیں ہک غزل ہے جناب دی لکھی۔ بسم اللہ، محبتاں سئیں۔ تے فرمائش ہے ساݙے دوست فوجی غلام عباس صاحب دی سئیں۔ بسم اللہ۔ انہیں نذر غزل۔ ارشاد سئیں، ارشاد سئیں۔ جیڑھا گھر ہوندا ہا پکھواں دا، اوہو بدل کرئیں ٻیا گھر تھی ڳئے۔ اوہو درخت پراݨا صدیاں دا، اوہو میز و کرساں در تھی ڳئے۔ واہ، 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 واہ۔ اے حالت ݙیکھ کرئیں ساݙی، ساݙے پکھڑو ڈھیر سفر تھی ڳئے۔ واہ۔ ساکوں اشتر کہیں دی نظر لڳی، اساں ماکھی لوک زہر تھی ڳئے۔ مونجھے من وچ مونجھیج ڳئے ہیں، ݙکھیں چا کھادے کھویج ڳئے ہیں۔ مونجھے من وچ مونجھیج ڳئے ہیں، ݙکھیں چا کھادے کھویج ڳئے ہیں، ݙکھیں چا کھادے کھویج ڳئے ہیں۔ سکھیں دا سیجا توں ہنڈاویں، سکھیں دا سیجا توں ہنڈاویں۔ سکھیں دا سیجا توں ہنڈاویں، سکھیں دا سیجا توں ہنڈاویں۔ غمیں دے ݙاج اچ ٹکیج ڳئے ہیں، ݙکھیں چا کھادے کھویج ڳئے ہیں۔ توں نال ٹورݨ لو ہݨ ڳلیندی، توں نال ٹورݨ لو ہݨ ڳلیندی۔ توں نال ٹورݨ لو ہݨ ڳلیندی، توں نال ٹورݨ لو ہݨ ڳلیندی۔ اساں تاں مونڈھے چویج ڳئے ہیں، ݙکھیں چا کھادے کھویج ڳئے ہیں۔ ہنڈے ہوئے لیریں دے وانگ قسمت، ہنڈے ہوئے لیریں دے وانگ قسمت۔ ہنڈے ہوئے لیریں دے وانگ قسمت، ہنڈے ہوئے لیریں دے وانگ قسمت۔ پویج ڳئے ہیں، ہنڈیج ڳئے ہیں، ݙکھیں چا کھادے کھویج ڳئے ہیں۔ اساں تاں نوحہ ہجر دا ہاسے، اساں تاں نوحہ ہجر دا ہاسے۔ اساں تاں نوحہ ہجر دا ہاسے، اساں تاں نوحہ ہجر دا ہاسے۔ وصال رت وچ ڳویج ڳئے ہیں، ݙکھیں چا کھادے کھویج ڳئے ہیں۔ وصال رت وچ ڳویج ڳئے ہیں، ݙکھیں چا کھادے کھویج بے رنگی حنا دے وانگوں، سحر بے رنگی حنا دے وانگوں۔ سحر بے رنگی حنا دے وانگوں، سحر بے رنگی حنا دے وانگوں۔ لویج ڳئے ہیں، لہیج ڳئے ہیں، ݙکھیں چا کھادے کھویج ڳئے ہیں۔ لویج ڳئے ہیں، لہیج ڳئے ہیں، ݙکھیں چا کھادے کھویج ڳئے ہیں۔ مونجھے من وچ مونجھیج ڳئے ہیں، ݙکھیں چا کھادے کھویج ڳئے ہیں، ݙکھیں چا کھادے کھویج ڳئے ہیں، ݙکھیں چا کھادے کھویج ڳئے ہیں۔ ساݙے نال، ساݙے نے اپݨے قیمتی وقت چوں کجھ لمحات عطا کیتے وے۔ میں اپݨے چینل دی طرفوں بلکہ پوری ٹیم دی طرفوں تہاݙا شکریہ ادا کرینداں سئیں۔ کمال محبت سئیں۔ ساݙے پروگرام تاں سئیں ݙیہدے رہ ویندے ہو، ساݙے فن اور فنکار سپیشل دے بارے یا جیڑھا فن و فنکار پہلے وی تھیندے چینل توں، کوئی پیغام ݙیو، اوندے بارے تہاݙا کیا خیال ہے؟ سر جی، اساں تاں بچپن کولوں بھائی المنظور دا ناں ہی سݨ ڄلے ہاسے اور ہر اخبار پڑھ ڄلے ہیں۔ واہ واہ۔ المنظور دے ناں نال سب تاں ویسے عقیدت ہے، کوئی چیز وی ہووے، ملک برادران جتنے ہیں، ملک منصور صاحب، ملک ظفر صاحب، ملک آصف صاحب، انہیں محبتاں ہن سئیں پورے علاقے نال۔ تہاݙیاں محبتاں ہن سئیں، تہاݙیاں محبتاں ہن۔ اساں انشاءاللہ ساݙی کوشش ہوندی ہے جو اساں المنظور دے حوالے نال کوئی پروگرام وی تہاݙا نشر تھیندے تاں اساں اوکوں ضرور ݙیہدے ہیں۔ تہاݙیاں ڈھیر اور محبتاں ملدن اتھوں۔ تہاݙیاں ڈھیر سارے محبتاں۔ اللہ تہاکوں سلامت رکھے سئیں۔ دوستو، ویندے ویندے میں اپݨے دوست راشد منہاس دی فرمائش تے جو بھئی توں نال ہوندا الواواں ہا، میں ہر کہیں کوں ݙکھلاواں ہا، میݙے وس اشفاق سحر ہوندا، تیݙا چن تے ناں لکھواواں ہا۔ واہ، واہ، واہ۔ میں اپݨے سارے دوستیں دا ہک دفعہ ولا شکریہ ادا کرنا جیڑھے ساݙے نال موجود رہ ڳئے، اور دوستیں کولوں گزارش کریساں جیڑھا اساں پروگرام دے آخر تے ویندے ویندے پاکستان سوہݨے اپݨے ملک دے ناں دا نعرہ مریندے، میݙا ساتھ ضرور ݙیسو۔ اڄ دے ایں سپیشل پروگرام کولوں اجازت گھندے ہیں۔ اپݨے میزبان اشفاق سحر کوں اپݨے تکنیکی معاون یحییٰ خان بزدار دے نال ݙیسو اجازت۔ پاکستان زندہ باد۔